مهرباني مهرباني نوجوانو مهرباني. بسم الله الرحمن الرحيم. دوستو ساٿيو سنڌ جا سڄڻو محڪوم ۽ مظلوم فلسطيني سان اظهار يڪجهتي لاء گڏ ٿيندڙ نوجوانو، ڀينرون، ڀائر، معصوم ٻارڙو توهان سڀني کي جيئي سنڌ، مظلوم ۽ محڪوم قومن جي جدوجهد زنده باد. دوستو توهان سڀ نوان نوجوان اها ڳالهه سمجهو ته فلسطين جو معاملو ڇا آهي؟ فلسطيني اها محڪوم قوم آهي جيڪا هزارن سالن کان وٺي هن وطن ۾ رهندي آئي آهي. 1948 ۾ فلسطين جي زمين کي عالمي طاقتن ٻن قومن جي درميان ورهايو. اڌ فلسطين جي زمين يهودين کي ڏني وئي، جنهن تي انهن اسرائيل ٺاهيو، جنهن تي هنن اسرائيل ٺاهيو. اڌ زمين مسلمانن کي ڏني وئي، جنهن تي فلسطين جي رياست وجود ۾ آئي، پر فلسطين جي عوام پهرين ڏينهن کان وٺي چيو ته هي اسان جي قومي ۽ تاريخي حقن تي ڌاڙو آ. هي فلسطين جي زمين هزارن سالن کان فلسطينين جي آهي، ان ڪري ان تقسيم کي نه ٿا مڃون. پوء 1948 کان وٺي اها جنگ جاري آهي. هن عالمي ميڊيا يا اسرائيل جي حمايتين ان جنگ کي مسلمان ۽ يهودين جي ٻن مذهبن جي جنگ ڪري پيش ڪيو آهي. ته هڪڙا يهودي آهن ٻئي پاسي مسلمان آهن. هي جنگ جيڪا آهي يهودي ۽ مسلمانن جي وچ ۾ آهي پر ائين ناهي. هي جنگ هي جنگ محڪوم فلسطينين جي ۽ جارحيت پسند قابض اسرائيل جي خلاف آهي. توهان ڏٺو. ته 1948 کان پوء ٻه وڏيون مشهور جنگيون لڳيون فلسطين ۽ اسرائيل ۾ جڏهن دنيا جا عالمي طاقتون ۽ عالمي ليڊر هئا مثلا مصر جو جمال عبدالناصر زنده هو. جمال عبدالناصر جيڪو دنيا جو انتهائي ٽين دنيا جو تمام وڏو قداور ليڊر هو. شام جو شاهه اسد جيئرو هو. لبيا جو ڪرنل قذافي جيئرو هو. عراق جو صدام حسين جيئرو هو ۽ سعودي عرب جو شاهه فيصل جيئرو هو. ۽ اهي سمورا اڳواڻ گڏجي فلسطين جي تنظيم پي ايل او جا حامي ٿي بيٺا. فلسطين لبريشن آرگنائيزيشن، پي ايل او، جنهن جو متفقه ليڊر هو ياسر عرفات ۽ پوء ان جا جيڪي همنش دوست ۽ ساٿي هئا، عيسائين جي طرفان ليڊر هو جارج حباش، ليفٽ جو انقلابي هو ابو ندال ۽ ان کان پوء اسلامي جهاد، العاصفه ان قسم جون تنظيمون انهن جو حصو هيون ۽ ليليٰ خالد جهڙيون مجاهده عورتون هيون جن عالمي فلائيٽون اغوا ڪري، جهاز هائي جيڪ ڪري، آمريڪا، اسرائيل جي حامي آمريڪا، برطانيا ان سڄي يورپي جي دنيا کي وائڙو ۽ پريشان ڪري ڇڏيو هو ته ايڏي وڏي عالمي طاقت، ايڏي وڏي عالمي قوت جي باوجود اسرائيل ۽ فلسطين جي جنگ، 70 جي جنگ ۾ فلسطين جي شڪست ٿي. ٻي جنگ لڳي 1973 ۾. 1973 ۾ فلسطين جي شڪست ٿي. شڪست جا سبب ڇا ها؟ جيڪي تاڙيون وڄڻ وارا ها، اهي ڀاڙيا هئا. خوشي ڏيڻ وارا ڀاڙيا هئا. فلسطين جون مائرون ايڏيون بهادر هيون جو ڪعبة الله ۾ وڃي دعا گهرنديون هيون ته اي منهنجا الله! منهنجي گهر ۾ اهڙو جوان پٽ ڏي جيڪو فلسطين تان قربان ٿئي ۽ مون کي شهيد جي ماء جو درجو ملي. ايڏيون وڏيون بهادر مائرون، ايڏيون وڏيون بهادر مايون، مائرون فلسطين جون، ايڏي وڏي جنگ، ان کان پوء به فلسطين جي شڪست ٿي، ڇو جو طاقت جو توازن فلسطين مظلومن جي حق ۾ نه هو. ۽ پوء اها گوريلا وار وڙهندي وڙهندي ان وقت اهي جيڪي به سنڌ جا جيڪي نوجوانن اسان جي زمانن جا پنهنجي وطن جي آزادي جا محبت آزادي جا خواب ڏسندڙ پنهنجي وطن جي قومي تحريڪ جا روح روان هئا اهي 82 ۾ صابرا ۽ شتا شتيلا جي ڪئمپن تي جڏهن جارحيت هلي پي، ائين ئي عورتون ٻار ڪٺا ويا پي ۽ ان صابرا ۽ شتيلا جي ڪئمپن ۾ ٿيندڙ ڪوس جي اڳواڻي ڪنهن پي ڪئي؟ ياد اٿو يو وسري وئي اها ڳالهه؟ ان ڪوس جي اڳواڻي ان وقت برگيڊيئر ضياء الحق ڪري رهيو هو، جيڪو ان پاڪستان جو پوء هلي ذوالفقار علي ڀٽي کي ڦاهي تي ٽنگڻ وارو. ۽ 11 سال 11 سال پاڪستان ۾ مارشل لا هڻي ڪين شاهه، مورو، ميهڙ، دادو، ٺٽو ۽ سڪرنڊ ان ۾ هزارين سنڌين جي خونن سان رت سان اهي روڊ ڳاڙها ڪرڻ وارو جنرل ضياء هو. ان وقت اسان جا سنڌ جا نوجوان جيڪي آزادي جا خواب سجائي هلندا هئا، اهي پنهنجو پاڻ کي فخر سان ابوجهاد سڏائيندا هئا، ابو ندام سڏائيندا هئا، ياسر عرفات سڏائيندا هئا. ابو جهاد به پهريون اهو نالو ورتو. فخر سان سڏائيندا هئا، پر اڄ مون کي حيراني آهي ته اهي سڀ قومي تحريڪن وارا الائي ڪاڏي گم ٿي ويا آهن. ڪو مظلوم ۽ محڪوم فلسطين جي حمايت ۾ لفظ نٿو ڪڍي. هر ڪو پنهنجي چالاڪي، پنهنجي مڪاري ۽ عالمي طاقتن کان ملندڙ جيڪو ونڊ آهي، ماني جو گرهه آهي، ان سان وفاداري ڪرڻ ۾ پورا آهن. ڪو به فلسطين جي هن ظلم، فلسطين جي خلاف هن جارحيت جي خلاف ڪو به ٻڙڪ ٻاهر نٿو ڪڍي ۽ ويتر دليل لکيا وڃن ٿا ته هي زمين اصلي يهودين جي هو حضرت موسيٰ کان وٺي حضرت موسيٰ کان وٺي اها يهودين جي زمين هئي ان ڪري يهودين جو هن زمين تي حق آهي فلسطيني ڪير ٿيندا آهن ان جي خلاف يهودين جي خلاف وڙهڻ وارا؟ هزارن سالن جي اٿلن پٿلن کان پوء قومون، ماڻهن جا گروهه، انبوهه پنهنجون جڳهيون مٽائيندا رهندا آهن، جڳهيون مٽجنديون رهنديون آهن، پر هن سترهين ارڙهين صدي کان پوء نئين سرمائيداري نظام کان پوء قومن جي جمهوري طريقي سان تشڪيل ٿي آهي، تشڪيل نو ٿي آهي ۽ هڪڙي عالمي فنامينا ۾ هڪڙي ڊيفينيشن طئي ٿي آهي ته قوم هجڻ جو حق ڪنهن کي آهي، قوم ڪهڙي ٿي سگهندي آهي ۽ قوم جون بنيادي حق پنهنجي مادر وطن تي ڪهڙا ڪهڙا ٿيندا آهن. ان مناسبت سان فلسطين هڪڙي پنهنجي ڌرتي رکندڙ، پنهنجي ٻولي رکندڙ، پنهنجا تاريخي ڪلچر ۽ تاريخي سياسي ثقافتي مفاد رکندڙ هڪڙي باضابطه جديد ترين قوم آهي ۽ ان قوم کي زنده رهڻ، آزاد رهڻ، خودمختيار رهڻ ۽ باوقار طريقي سان رهڻ جو مڪمل حق آهي. ڪنهن به طالع آزما کي اهو حق ناهي ته ڪا به آڙ وٺي ڪو به بنياد بنائي. ۽ ائين بيگناهه انسانن جو قتل ڪري. ائين غزه جي پٽي تي اسپتال محفوظ نه رهي، اسڪول محفوظ نه رهي، ڪئمپ محفوظ نه رهي، گهر محفوظ نه رهي، مسجد محفوظ نه رهي ۽ ائين هزارها انسانن جو بلا تفريق قتل ڪري هڪ ڏينهن جو ڄاول ٻار جيڪو ماء جي ٿڃ پيئندي اهو به ان جارحيت ۾ شهيد ٿيو آهي. پهرين ڏينهن جو معصوم کير پياڪ ٻار به شهيد ٿيو آهي ۽ 80 85 سالن جو ڪراڙو به شهيد ٿيو آهي. عورتون عورتون ۽ نوجوان به شهيد ٿيا آهن. اهو ڪنهن به صورت ۾ نه اسرائيل کي حق آهي. نه ان جي حامين کي حق آهي. ان جي ڪري مين يه ڪهنا چاهتا هون مين يه ڪهنا چاهتا هون ڪي ياسر عرفات ني اسرائيلي جو معاهده ڪيا ٿا. 1993 ۾ فلسطين اتھارٽي کا قيام عمل ۾ آيا ٿا جس ڪي بنياد پي اسي نوبل پيس پرائز ديا گيا ٿا. اسرائيل اور فلسطين کو مشترڪه تو آج وہ بيت المقدس کا مسئلہ يروشلم کا مسئلہ وہ بھی طے ہونا تھا لیکن کسی نہ کسی ظالم نے یاسر عرفات کو زہر دے کر سلو پوائزن دے کر اسے رستے سے ہٹا دیا اور یہ متبادل مینجمنٹ فلسطین میں قائم کی گئی۔ تو ہم یہ نہیں چاہتے کہ اسرائیل تل ابیب خالی کر کے چلا جائے یا کسی بھی بندے کو کوئی بھی نعرہ لگا کر اسلام کا نعرہ لگا کر مسلمانیت کا نعرہ لگا کر فلسطین کا نعرہ لگا کر یہ کسی کو بھی حق نہیں کہ وہ عام اسرائیل کے بچے کو یا عام شہری کو قتل کرے، یرغمال کرے، اغوا کرے، یہ کسی کو حق نہیں ہے۔ تل ابیب، تل ابیب کے باشندوں کا بھی ایز اے انسان وہی حق قبول کرتے ہیں جو طے شدہ مسئلے ہیں کہ یہ دو قوموں کا مشترکہ وطن ہے، فلسطین اپنی اپنی اتھارٹی ہے، اس کو اتھارٹی سے نکال کر ایک خود مختار باوقار قوم بنانے کی ضرورت ہے اور فلسطینیوں کو آزاد اور خود مختار قوم بنایا جائے اور اسرائیل کو اپنی ضد، ہٹ دھرمی، انا کو چھوڑ کر فلسطینیوں کو فلسطینی کے اس حق کو قبول کرنا ہوگا۔ اور یہ مسٹر پریزیڈنٹ اور یہ جو وزیر سیکرٹری اسٹیٹ بلنکن جو کہتے ہیں جمہوریت کے راگ ہمیں بتاتے ہیں، ڈیموکریسی کے، ہیومن رائٹس کے، وہ کہتا ہے کہ سب سے پہلے میں یہودی ہوں۔ اگر آپ یہ رواج لائیں گے تو پھر یہ صلیبی جنگوں کا ایک نیا سلسلہ شروع ہوگا دنیا میں، جو یہ جنگ ختم نہ ہونے والی ہوگی اور تیسری عالمی جنگ شروع ہو جائے گی، جس کی وجہ سے آج کل وہ نیوکلیر وار ہیڈ 15-20 ممالک کے پاس ہے، 25-30 ممالک کے پاس ٹیکنالوجی ہے۔ ایسا نہ ہو کہ یہ ساری دنیا جو ہے وہ ایک دھوئیں میں تبدیل ہو جائے اور اربا انسانوں کا قتل ہو کر یہ لاش بکھرے پڑے رہیں، قیامت سے پہلے یہاں قیامت برپا کی جائے۔ اس کے لیے دونوں ممالک کو سنجیدہ طریقے سے سوچنے کی ضرورت ہے۔ یہ اسرائیل کو حق نہیں کہ وہ غزہ کی پٹی پر قبضہ کرے، اور نہ اسپتالوں پر حملے کرنے کا حق، نہ بچوں کو، بے گناہ بچوں کو شہید کرنے کا حق ہے۔ इसराइल अपने लोगों का दफा करे, ये उनका हक है। आप अपने लोगों का दफा करें, अपने शहर का दफा करें, लेकिन दफा के नाम पे किसी मजलूम फलस्तीनी के कत्ल की कोई भी मुल्क इजाजत नहीं देगा, कोई भी इंसान नहीं दे सकता। आज हम यहाँ फलस्तीनी बेगुनाह इंसानों के कत्ल पे इजहार यकजहती के तौर पे जमा हुए हैं और फलस्तीनी अथॉरिटी के सदर महमूद अब्बास को हम सिंध की तरफ से ये पैगाम भेजना चाहते हैं कि आप फलस्तीनी इस जारहियत में अकेले नहीं हैं और ये सारा सिंध, जिसकी दिल आपके साथ धड़कती है, हम आपके साथ हैं। इनकलाब, इनकलाब! फ़लस्तीनी अवाम जी जदोजहद, फ़लस्तीनी क़ौम जी जदोजहद। इसके बाद अमेरिका, रशिया, चाइना और यूरोप के जर्मनी, फ्रांस, जो भी यूरोप का ये यूरोपीय यूनियन है, उनके ममालिक, उनके रहनमा, क्या आपकी आंखें अभी नहीं खुली कि तल अबीब जैसे शहर में हजारों इंसान निकले थे नेतन्याहू के खिलाफ? कहा था, ये कत्लेआम बंद करें। वाशिंगटन डीसी में मिस्टर बाइडन के नाक के नीचे कैपिटल हिल के सामने लाखों इंसान जमा हुए थे। बरतानिया में वजीर आजम बरतानिया के ऋषि सुनक के सामने लाखों इंसान हर हफ्ते निकलते हैं, रैलियां निकालते हैं कि ये फलस्तीनी इंसानों का कत्लेआम बंद किया जाए। इसके बावजूद भी ये ममालिक होश से काम नहीं ले रहे हैं, होश के नाखून नहीं ले रहे हैं और OIC, organisation of Islamic conference, उनका भी रवैया एक शर्मिंदा शर्मिंदा सा, जबानी कलामी के अलावा कुछ नहीं है। फलस्तीनी बच्चों को दवाइयां चाहिए, फलस्तीनी बच्चों को खाना चाहिए, पीने का पानी चाहिए, डॉक्टर्स चाहिए, वहां अस्पतालों में उनके इलाज के लिए ऑपरेशन थिएटर चाहिए। इसके लिए अगर ये ह्यूमन जिनोसाइड रोकना है तो सारे आलमी जमीर को उठकर खड़ा होकर इस जारहियत को फिलफौर बंद कराने की जरूरत है। 3 लाख लोग, 3 लाख लोग गजा के बासी हैं। गजा की पट्टी पे फलस्तीन, वेस्ट बैंक, गजा जी पट्टी ऐं सीना जा सहारा, इन्हनि ते मुश्तमिल फ़लस्तीनी खे जीअं तड़े कढियो वियो, उन खां पोइ हिन टुकड़नि टुकड़नि में विराइजी वेठा आहिनि। त इन ई सूरत हाल में 3 लाख लोगों को मरने के लिए अकेला छोड़ा जाएगा तो शायद फिर दुनिया में ये अमन एक ख्वाब बन जाएगा। इसके लिए हम कहना चाहते हैं कि आलमी ताकतें जानबदारी का रवैया तर्क करें, पहले पहले यह जंगबंदी करवाएं। जंगबंदी का शुरुआत हो, बेगुनाह इंसानों का कत्ल हो और फिर एक आलमी हेग ट्रायल की तरह आलमी अदालत कायम करके जंगी जराइम में इंसानियत सोज हमले करने वाले लोगों के खिलाफ बाजाबता तौर पे केस चलाए जाएं और जिन लोगों ने बेगुनाह इंसानों को कत्ल किया है, उन्हें जवाबदार बना के अदालती कटघरे में खड़ा होना चाहिए। तब ये फलस्तीनी लोगों को इंसाफ का एहसास होगा, इंसाफ का एहसास होगा और वो आलमी जमीन के साथ मिलकर, जुड़कर अपनी जदोजहद को आगे बढ़ाते रहेंगे। मुंहिंजा भाइरो, दोस्तो, मां तव्हां सभिनी जो शुक्रगुज़ार आहियां, जेके नौजवान आहियो, गॾु थिया आहियो, बुज़ुर्ग भेनरूं गॾु थिया आहियो। तव्हां पंहिंजे घरनि में वेंदव, पंहिंजे घरनि में वियो, ॻोठनि में वेठा आहियो ॻोठनि में, पर हिकु हिकु माण्हू खे इहो पैगाम ॾींदा रहो त ही जारहियत, ज़ुल्म फ़लस्तीन जे ख़िलाफ़ हले पियो। اهو بند ٿيڻ کپي، ان لاء مڪمل طور تي آواز اٿاريندا. سنڌ زنده باد، انقلاب زنده باد، محڪوم قومن جي جدوجهد زنده باد. نعره قادر نعره.